الحمدللہ رب العالمین، اياك نعبد واياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم. بے پاسے دا دھیان بھلا کے اگر دید میرے پاسے رکھ تو میں انتظار نہ کریں گا، میں کیونکہ وقت دی کمی ہوتی ہے میں ہمیشہ دی طرح کوشش کرے سن ٹیموں تھوڑے بچ گئے، حسرت والی ڈھیر ساری ہے. کربلا دے شہید بہترین لود لکھ پڑ گیاں، باقی جڑیاں مجلس ہیں کچھ لکھ پڑھنے. 71 لاشاں حسین چاہیاں، اتنے پہلے لفظ تھی ڈے گنساں، اتنی تعداد جو آندے ہو تے اتنی تعداد حسرت کتنی رکھاندے ہو. لاشاں 71 چاہیے، 71 دے وچوں میں اج اوندے دکھ پڑھنے خان سارا لے ہو جیندی نہ سیراندی دا پتہ لگدا ہے. بسم اللہ، حوصلہ تو کربلا دیا ماون دے میں کو حوصلہ لبنے اتوں میں تم کربلا دیا ماون دا حوصلہ کل تو دسن لگا. کل لو دے دکھ پڑھے ہیں نا تے دسا ہیں بھرا دے صبر واسطے بہن بھرا دے سامنے رونی نہیں، تسا آپ اندازہ کرو نا ماں تے روندے تھکدی نہیں، او ماں دی حالت دا آپ اندازہ کرو جہاں دے سامنے پتر این آیا ہوئے. ماں دے جیون دا مقصد ہی مکو ہیں دے، پر میں کو کربلا لن دی قسمیں کوئی کربلا لیا ماں دی جرت دی حوصلے دی حد مک گئی. حسین برجائی کو آدھا کھڑے رو، قاسم دی ماں قاسم نے ٹکڑے چاہ کے حسین دے سر تو ولا کیا دیے، ایک صدقہ بنائے انشاءاللہ تو بچ جائے.
تو ہو سی جگہ سمجھ آ گئے نوکر اے صدقہ اے شالا توں بچوں ڈا محرم دی رات اے سمجھو تا اٹھ علی رات ہی کھڑی ہے ایندے تو بعد ایک بئی رات اندے تو اگلی داہ دی رات ای رات دے درد اندازہ نہ ہووی تے ہک لاو دے دسے نہ جو کیڑی دکھی رات میں آکھا دا محرم دی رات بھیڑ تے بھرا دی کٹھے چھیکڑی رات حال ہی تیرے منہ جو ہے نہ نکلی ہوئے یہ تو میری سین جان دی ہے نا جو میں انہاں دی نوکری کہڑے خلوص نال لینا اگر خیال بے پاسے نہ ہوئی لاؤ دادا تھوڑا تبدیل کر کے آدھا تو دیکھا تو صحیح بندہ کیڑا ہے مجلسی چاہی گی ہے اٹھ دی رات قریب ہے تو منہ چو ہے نہیں نکل دی میں آکھے دا محرم دی رات پتھراں دا نام نہیں جڑے ادادار بن کے آئے بیٹھے ہو علی دیاں دھیاں دے برکے دی چھیکڑی رات اے میں حق بن دا جی میں ہونا ہے او رات جے کو قرآن لکھا کے آ دی ای دھمے نہیں تائیں دھم پونے مرے وسط باغ تے لٹ پے ونے ای رات کو حضرت امام حسین بادشاہ حصہ تقسیم کیتا ایک حصہ رات دا خیمہ دا خفیہ چکر لیس مقصد اے دل چ رکھ کے اے جو میں کو ہر پاسوں فوجاں ویڑ گئی ہیں تے میں دی فوج دے وچ تہن چھوٹے چھوٹے بال ایک دفعہ دیکھاں تو سہی دیکھاں بالاں علی ماواں دی کیویں پئی نکلدی کربلا دیا ماواں دے حوصلے ودا دے میرے شیعہ سنی دوستو کہ ماں دا 13 سالاں دا پتر ہے کہ ماں دا 10 سالاں دا پتر ہے کہ دا 9 سالاں دا پتر ہے کہ دا 5 سالاں دا پتر ہے حوصلے تے جرات دی حد نہ مک گئی اے تک آلے بولی تو بولیندے ہیں میرا بابا مرحوم پڑھدا رہندا ہا جیندا 6 مہینہ دا پتر ہی نا ڈامی والی رات اوہی پتر کو آدھی پئی میرا ترکا توں ہے خیال رکھیں کل قربانی دا نہیں ہونے تو حضرت امام حسین بادشاہ خیمہ دا خفیہ چکر لے پہلا خیمہ ہا بھین دا جلے دوار گئے ہو میری گوئی نہیں بھائی سارا واسطے دعا منگنا مولا 14 دوار بڑا اجے تک حسرت رکھنے ہیں اداداری دی میں تو دعا کریں نا کربلا ون کے مکان دے ہر سال مولا تے کو دوار بناوے بار بار بناوے بھین دوہاں پتراں کو مٹی تے بلھا کے کیونکہ لوک میں انہاں دے پڑھ گیاں دتاں اکو لفظ
مٹی تے بلا کے سکے والا تے کنگھی رہندی بیٹھی ہے تے آدھی بیٹھی ہے اپنے نال امیر پیو دے پتر بنا کے نہ گنے میں گنے ہاں اکبر دا صدقہ بنا کے میدان چوان کے امیری ذہن چ نہ رکھے میرے کھیر دی لج رکھے بالا دن کھیر بخش ماں دی اون لے بخشے سن جدن لاشاں دیکھ سن اے ای ماں دا حوصلہ جڑی پتراں کو آدھی کھڑی لاشاں دیکھ سن پتراں دا حوصلہ لے ایک بابا مرحوم پڑھدا رہندا اپنی جھا توٹھی کھڑن تے ادب دا سر جو گا کے آدن ہن نہ بخشے دی نہ وات کل دے دی راویں جاں دا صدقہ بنا کے ساکو گھن نہیں ہوں دی جاگیر دے اندر لہ ونو نم آپنے نہ کھیر دا حق بخشے اور میں کو تساں دسو بڑے جاں دے حوصلے دیکھ کے حسین خوش تھی ہو سی نا بولا کرو یہ حد کھول بہو کوشش کرو خوش تھی ہے نا دل کو تسلا دیتا ہے حسین گھبرا نہیں فوج بھاویں تھوڑی ہے ای فوج چ تیرے بالاں دے حوصلے بھی پہاڑاں تو بلند نے خوش تھی کہ گنت ٹرے ہوں مزاج بنا ہا تے بہن واسطے ستر پڑی اگلا خیمہ ہا بیوا بھر جائی دا حسن دی بیوا تے کربلا دے اون بنرے دی ماں جڑا شادی والے دہاڑے بھی بھکھا صرف بکھا نا چار دہاڑا تسہا ای خیمہ دا کیڑا منظر اے ماں 13 سالاں دے پتر دا سر جھولی چ پاتی بیٹھی اے یہ ماں پتراں دیاں گلاں سمجھو زیادہ تہاڈے کول وقت نہیں ہوندا آدھی بیٹھی اے قاسم 3 سالاں دا ہمیں جڈا یتیم تھیں دا سال تری یتیمی کو لنگ گئے میں تے کو کنا بجھن نہیں دیتی بچڑا یتیمی اوکھی ہوندی ہے اپنے تے اوکھ گزارا مہی دا سالاں دے عرصے تے کو پیو دی لوڑ پئی ہے میں پیو بن گئی ہاں تے کو ماں دی لوڑ پئی ہے میں ماں بن گئی ہاں تے کو منہ نال اج تک کچھ منگن نہیں مرتا میں تری بیوا ماں ہاں تو اے حسن امیر دا پتر صرف آپ امیر نہیں بابی امیر ہے بابا حسن پہلے ہے امیر بعد سے قاسم امیر پہلے ہے قاسم بعد سے مری سینا دیے نالے علی جائیں سخی دا پوتنے تے کو کدا کچھ نے منگن دتا اج میں منگا خالی تنولے سے قاسم آدھے حکم کر ہن حوصلہ لے کربلا دی ماں دا خان سارا لےو ماں غریب ہی ہوئے نا غریب ماں اپنی اوسط کو زیادہ پتر دے نال منی دیے میں ٹھیک پیا پڑھنا اے عباس دے علم دے پنجے دی قسم حسین دی قبر دی قسم پلین دی ہر ماں ناد نال ہے میں غلط پڑھا میں حسین دا مجرم زیدی صاحب قبلہ پڑھ دے لاندے ہیں ای ماں پتر کو کوئی اے دے ناد نال پالا ہا 13 سالاں دی اپنی زندگی دے وچ کنا قاسم اپنے ہتھاں نال نیوالا وی نہ کھایا
ਕਿਹੜੀਆਂ 17 ਪੜਾਂ ਤੇ ਤੂੰ ਰੋਂਦੀ ਜੀ ਨੌਕਰ ਇਹ ਪੁੱਤਰ ਕੋ ਖਵੈਂਦੀ ਵੀ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਲਈ ਤੇ ਜਿਹੜੀ ਹੱਥਾਂ ਨਾਲ ਖਵੈਂਦੀ ਆਈ ਓਡਾ ਵੀ ਵਾਲੀ ਰਾਤ ਕਿਆ ਮੰਗੇ ਇਹੋ ਸਮਝਦਾ ਤਾਂ ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਥਈ ਪੂਰੀ ਹੋ ਗਈ ਸੀ ਪੁੱਤਰ ਆ ਦੇ ਅੰਮਾ ਹੁਕਮ ਕਰ ਕਿਆ ਮੰਗਦੀ ਆਦੀ ਅੱਡੇ ਸੰਗਦੇ ਇਹੋ ਕੁਝ ਮੰਗਦੀ ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰ ਹਾਲੇ ਅਕਬਰ ਮਾਂ ਕੋਲ ਬੈਠੋ ਹੋਵੇ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਆਵੇ ਜਿਹੜੀ ਹੱਥਾਂ ਨਾਲ ਖਵੈਂਦੀ ਆ ਕਿਆ ਮੰਗੇਸ ਮੌਤ ਕਰਬਲਾ ਦੀ ਮਾਵਾਂ ਤੁਹਾਡੇ ਹੌਸਲੇ ਤੋਂ ਸਿੱਧੀ ਇਹ ਪੁੱਤਰੂ ਆ ਗਾਲ ਕੀਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਉਹਨਾਂ ਕੀਤੀ ਅੰਮਾ ਖੀਰ ਬਖਸ਼ ਮੈਨੂੰ ਦੇਖੋ ਬਈ ਮੈਨੂੰ ਦੇਖੋ ਮੈਂ ਪਾਸੇ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਖੜਾ ਕਰੇਂਗਾ ਆ ਮੈਂ ਕੋਈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਤੇਰੀ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਰਹਿ ਵੇ ਸੀ ਆ ਏਡੀ ਗੁਜ਼ਰਦੇ ਪੱਤੇ ਨਾ ਲਗਸੀ ਆ ਵੱਤ ਪਛਤਾਂ ਦਾ ਰਸ ਜਿਤਨਾ ਰੋਵਣਾ ਹੀ ਹੁਣ ਰੋਗ ਹਨ ਅਗਲੇ ਸਾਲ ਨਸੀਮਾ ਅਲੀ ਅਖਰੋਸੀ ਇਹ ਪੁੱਤਰੂ ਉਹ ਮੰਗਾ ਅੰਮਾ ਖੀਰ ਬਖਸ਼ ਇਹ ਮਾਂ ਉਹ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਜਿਹੜਾ ਉਹ ਮਾਂ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਉਹ ਬਖਸ਼ੇ ਸਾਂ ਜਿੱਦਾਂ ਲਾਸ਼ਾਂ ਦੇਖ ਸਨ ਇਹ ਤਾਂ ਮੁਹਰਮ ਦੀਆਂ ਮਜਲ ਸਨ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਤਾਜ ਗਠੜੀ ਵੀ ਆਵਣੀ ਹੈ ਮੈਂ ਸਾਲ ਦੇ ਕਈ ਅਰਸੇ ਦੇ ਵਿੱਚ ਕਈ ਜਹਾਜ਼ ਦੇ ਇਹ ਦੁੱਖ ਬਣੇ ਮਜਲਿਸ ਜਿਹੜਾ ਲਾਭ ਅਦਾ ਕਰਨ ਲੱਗਾ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਪੂਰੀ ਥੀ ਗਈ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਣ ਮੇਰੇ ਚਾਚੇ ਉਹਨਾਂ ਦੇ ਭਾਵੇਂ ਨਿਆਸ਼ਾ ਉਹਨਾਂ ਦੇ ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਕ ਗਵਾਹ ਕਰੇ ਮੇਰਾ ਚਾਚਾ ਮਰਹੂਮ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਾਂ ਆਖਿਆ ਨਾ ਵੇਲੇ ਬਖਸ਼ੇ ਸਾਂ ਜਿਹੜਾ ਲਾਸ਼ ਦੇਖ ਸਾਂ ਪਹਿਲੇ ਨਾਦ ਨਾਲ ਝੋਲੀ ਚ ਸੁੱਤਾ ਪਿਆ ਹਾ ਵੱਧ ਤੜੇ ਕੇ ਉੱਠੀ ਖੜੇ ਕਦਮਾਂ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਕੱਲ ਨਸੀਬਾਂ ਵਾਲੀਆਂ ਮਾਵਾਂ ਹੋਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਹੋਸਨ ਕਾਸਿਮ ਆਦੇ ਮੈਂ ਪੁਰਾਜ ਕੇ ਦੇਖ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਹੀਂ ਆਉਣੀ ਮੇਰੀ ਗੱਠੜੀ ਬਲਾ ਹੋਏ ਬਲਾ ਹੋਵੇ ਹੁਣ ਰੁਨੇ ਹੋ ਤੋੜ ਲਾਸ਼ ਨਹੀਂ ਗੱਠੜੀਆ ਸੀ ਤੇਰੇ ਹੌਸਲੇ ਤੂੰ ਸਦਕੇ ਆਦੀ ਹੈ ਘਬਰਾ ਨਹੀਂ ਖੀਰੀ ਵਾਲੇ ਬਖਸ਼ੇ ਸਨ ਹੁਣ 13 ਸਾਲਾਂ ਦਾ ਹਾ ਕੋਈ ਜ਼ਿਆਦਾ ਉਮਰਾਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ 13 ਸਾਲ ਇਹਨੂੰ ਮਾਂ ਦਾ ਹੌਸਲਾ ਡਿੱਠਾ ਸੀ ਵੱਧ ਮਾਂ ਕੋ ਰੋਂਦਾ ਡਿੱਠਾ ਸੀ ਹੱਥ ਦੇ ਨਾਲ ਹੰਝੂ ਪੋਂਝ ਕੇ ਆਦਾ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਅੱਲਾ ਦੀ ਰਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰੀਦੀ ਹੈ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਰੋਈਦਾ ਨਹੀਂ ਕਿਉਂ ਰੋਂਦੀ ਜਵਾਨ ਜਿਤਨੇ ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਪਿਓ ਸਮਝਣ ਗਿਆ ਮਾਵਾਂ ਕਿਉਂ ਰੋਂਦੀ ਮੇਰੀ ਸੈਣ ਆਦੀ ਹੈ ਮੈਂ ਕੋ ਫਖਰ ਹੈ ਤੂੰ ਹਾਵੇਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਖਾਤਰ ਕੁਰਬਾਨ ਕਰਨੇ ਤੇਰੀ ਮੌਤ ਕੋ ਨਾ ਰੋਂਦੀ ਤੇਰੇ ਵਿਛੋੜੇ ਕੋ ਨਾ ਰੋਂਦੀ ਤੂੰ ਪੁੱਤਰ ਹੈ ਮੈਂ ਮਾਂ ਹਾਂ ਆਪਣੀ ਹਸਰਤ ਕੋ ਰੋਂਦੀ ਹਾਂ ਕਾਸਿਮ ਆਦੇ ਕਿਹੜੀ ਹਸਰਤ 13 ਸਾਲਾਂ ਦੇ ਬੱਚੜੇ ਦੇ ਰੁਖਸਾਰ ਚੁੰਮ ਗਿਆ ਦੀ ਹਸਰਤ ਤਈ ਕਦਾ ਤਾਂ ਤੂੰ ਸੇਰੇ ਪਾਵੇਂ ਵਕਤ ਹੀ ਜਿਹੇ ਹੈ ਜੋ ਮੈਂ ਕੋ ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਸਤਲਾਂ ਛੋੜਨੀਆਂ ਪਾਉਂਦੀਆਂ ਆ ਇਹ ਵਾਜਦਾ ਕਦਾ ਖੁੱਲ ਕੇ ਵਕਤ ਹੋਇਆ ਤੇ ਮੈਂ ਕਾਸਿਮ ਦੀ ਸ਼ਾਦੀ ਵੀ ਪੜ ਸਾਂ ਤੁਹਾਕੂ ਦੱਸੇ ਸਾਂ ਸ਼ਾਦੀਆਂ ਤੁਸੀਂ ਹੀ ਕਰੇਂਦੇ ਹੋ ਮਹਿੰਦੀ ਤੁਸੀਂ ਹੀ ਲੈਂਦੀਆਂ ਹੋ ਕਰਬਲਾ ਦੇ ਵਿੱਚ ਕਾਸਿਮ ਦੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਕਾਸਿਮ ਕੋ ਮਹਿੰਦੀ ਕਿਵੇਂ ਲਈ ਚਾਚੇ ਸਿਹਰਾ ਕਿਵੇਂ ਪਾਤਾ ਆ ਬਹਰਹਾਲ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਇਤਰਾਜ਼ ਕਰਨ ਵਾਲੇ ਬਹੁ ਢੇਰ ਹੁੰਦੇ
ہر بندے دی اپنی سوچ اپنا کیتا انہاں کو جواب ضرور دے سا جڑے شادی دا انکار کریں دن نہ روکا کر کہ صرف مہندیاں بنے دن تو اعتراض کریں دن میں اپنی داگری دا پہلا محرم کربلا پڑے یہ جڑی رات تو سن گزاری نہیں پچھلی کوئی اگر تے گئے وہ دن تو بے شک تصدیق کرا گے نا این رات پوری رات قاسم دی مہندی دا کربلا چ جلوس ہوندے تو صرف مہندی بنے دے اے مہندی دا اعتراض کریں دن میں کو قاسم دی قسم ہے کربلا دے وچ او حسین دی بیوہ دھی دا داج بھی بنے دن او داج بنے دن جڑے داج کو مسلمان ساڑ چھوڑا ساریاں رسما بنے دن دا محرم دی رات تکین معلوم ہوندے جی میں کہیں شہنشاہ دے پتر دی شادی ہو گئے تھوڑے جو کوئی بیٹھن جنہ محرم یا اربعین کیتا ہے کربلا دا تو سا کیتا ہے اچھا میں نے گواہی نہیں وائے چاہ میں آج رسنا چاہنا یہ امیر کتنے خان سارا لے ہو انہا عرصے دے وچ نہ انہا چالی نہانا دے وچ جیڑا دوار ویندا قسم چوا کے پوچھو چا پیسہ نال کچھ نہیں گننا پوندا کچھ کھاون تے دل ہوے سو کچھ پیون تے دل ہوے سو صرف سوچ رکھے ہوا شے سامنے نظر آویندی دنیا جیڑا اعتراض کرنے کرے پیا میں آدراں نا اے امیر پیو دا پتر ہی اے دوویں دے شادی دے انکار کریں دن میں آدھا رہنا قاسم ایڈا امیر ہے ایڈا ولیمہ آج بھی جاری ہے آج جیڑ ہی میں دے وہ اتھوان کے قاسم دے نا دا صدقہ کھان دے قاسم دا ولیمہ کھان دے دا محرم دی رات تک میں آکھے انج معلوم ہوں دے جی میں کہیں شہنشاہ دے پتر دی شادی ہوئے تے اکھی نال لے کھایا جڑے ویلے کربلا چاندی ہے نا اکبر دی آدھان اون ویلے ایویں پتہ لگدا ہے ہن جنج تے لٹ پئے گا باقی ڈو گالی دیتا ہوں تے کربلا درس دی جائے ہر مومن دا نعرہ نہیں ہائے ہماری درس گاہ کربلا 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 جو سکو درس مل دے جیڑا جیڑا درس ہونا نکتا ہے لاؤز میرے سامنے آوے تو میں تو کڑا سیندہ رانا اے درس مل لے اے درس مل لے لو گالی دی حسین بہو اہمیت رسی ہے سجدہ کر کے نماز دی وہ جھوٹھن جڑے نماز کو حقیر آدھن نماز حسین سجدہ کر کے دسے نماز دا کوئی بہانہ نہیں کوشش کیتی کر قضا نہ تھی وے تیرا میرا حکمر ونے قضا کر چھوڑے نے حسین دسے اکبر جیاں پتر دید مقاونے عباس جیاں بھیرا کمر تروڑ ونے اصغر جیاں پتر کو گرم ریت سماون پولی اندے کل وقت ہر بہانے دور کر کے حسین تے تک ڈس چھوڑے بھاویں بھین دی چادر کو خطرہ ہوئے نماز دوے لئی تو پہلے نماز پڑھ ای گالی روک کے مقصد دیاں گالی نسنیاں پوندیاں دھی دی شادی کر کے بھی تے کو میں کو درس دیتے سو دیتے نہیں وے کئی لوگ ہوندن دھیاں جوان ہوندیاں عذر کریں دن بہانے کریں دن پیسے کوئی نہیں کوئی آدھے گنا ملی چ نہیں گیا کوئی آدھے کنک پکسی کچھ آسی تو میں دیساں حسین تیرے میرے بہانے دور کر کے سکو درس دیتا ہے بھاویں گھر وچ پانی بھی نہ ہوئے دھی جوان
مان بیٹھی ائی تو دی شادی کر بھائی اب کوئی تا شادی ائی ایں تو بعد اکبر اذان دتی اکبر لہ گیا تن ماں دی وصیت یاد دے پتر کو کیا کھائے ماں دا حکم جنہ کو یاد دے اکبر لہ گئے کون قریب پیا کرے نا حسین اکبر دی لاش خیمت گھنے اکبر دی لاش گھناون تو بعد اکبر دی ماں اکبر دے جگر دا خون والن تے لے اینو قاسم ماں دے خیمہ چاہے کیڑا مصائب پنا تے تو ہے کرے جیڑی ہتا نال کھویں دی اکبر دی شہادت تو بعد او پتر اینو آئے تما ای پاسے منہ کیتا ہے بسم اللہ اینو آئے تما ای پاسے منہ کیتا ہے اینو آئے تما ای پاسے منہ کیتا ہے ہر پاسے قاسم مڑدا ہے ماں رخ تبدیل کرے دی ہے یہ کئی کوشاں تو باج نہ ڈٹس نہیں دے تھی آسمان تو دیکھ کے آدھے سچ آدھے نہ یتیم کوئی نہ ہو گا تیرے واسطے لو سننا سوکھ ہے ماں واسطے اوکھ ہے اے یتیمی والا لفظ ماں واسطے جگر تے خنجر چلنے ایویں نا کوئی احساس تا نہیں آکھے چانا یاری فلانے بچے کو کچھ نہ آکھا کرو اے یتیم ہے ماں دا جگر پھٹ ویندے بابا مرحوم پڑھدا رہندا ہا جیڑی پہلے ڈے تھی نہیں نا پتر دے منہ چو اے لفظ سن کے ہنجوں لڑ پئی ہیں تے گل وچ وہی پا کے آ دیے تے کو کہے آکھے تو یتیم تیرا باپ ہی میں تیری امڑی بھی میں قاسم آدھے علین دی جو نے آدھی وعدہ بھول گئے کیویں علاوہ او دیکھ اکبر دی ماں اکبر دے جگر دا خون والا دے لئی بیٹھی ہے جیندا کھڑے تینوں دیکھاں آدھے اماں تو دسا کیڑے پاسے ونجا تینوں آواں تو نہ علین دی تیری قسم ہے جڑے ویلے چاچے تو ویندا او کڈ کر کے روندا ہے رو رو کے آد ہے کی میں ٹورا تیرے ٹورن نال میرے ڈو نقصان تھے اے ہن ہے کی تھی بھی جی میں حق بڑھتا قاسم شریفاں کو دھیاں وہ پیاریاں ہوتا حوصلہ بابا جوانیاں مرنا تو ٹور ویسے میری دھی اجڑ ویسی دھی دا اجڑا نہیں برداشت کر ویسا اے نقصان کی میں برداشت کراں تے ٹرن نال میرے حسن دے گھر کو جدرا لگوے سی بی بی آدی امان چاچے کو میرے سال میں کو ماں سدین دے صرف سدین دا نہیں سمجھین دا ہائی میں اجازت گھننے دیاں سو سال کو لی پرانا بندے کہیں دیاں تا کھمس پوسن قاسم کی ہے چاچا اما یاد کیتے شاہ فرمایا میرا قاسم بچڑا شالا توں تا جیویں جگ تے ایویں اکبر دی لاش تو ڈٹھے سی اک دفعہ وقت قاسم تو دیکھ کے آدھا چاچا تیڈا جیندا ودے ہن تیں بچڑے دی تگ تے میں کویر حسن آ یاد ویندا ہے جڈا دید پھوندی تیڈی پگ تے اج کیویں اجازت تک موت دینے ماں تلی ماں دے آکھے منگ نو جڑی حاجت رکھیا ہے قاسم کیویں ٹورا جی بسم اللہ کر لکھ دفعہ بسم اللہ کر وات وات آکھن دا وقت ہی نہیں ہوندا اک ایندی جہاد دے درد بدا چھوڑے سن پچھاں ولے ماں تو نہیں آیا ٹکراں ودا مرندے دعا ودا منگدے میں ڈال اللہ زمین پھٹ ونے میں ہنے مر ونا کہیں کہیں والے مدینے تو منہ کر کے آ دے بابا اج تو ہوویں آ میں منتا تک کہیں دیاں نہ کراں جولیاں چاوے ذکر سنن لگے ہو تے ہن وی ڈھیر دا کراں کو سن کے بیٹھے ہو سو جو ماں ایک طویل بدھایا سن دے ہو نا اے بابے دا لکھا ہوئی اوکھے ویلے اتنی مدد کرے سی حرکت کرے سی تو تساں دا سوئیں دے کول اوکھا ویلا ہو سکدا
سب تے انسان تو وڈا اوکھا ہوندا ہے جڑے ویلے انسان موت کھڑا منگدا ہو اے تے دعا وقت منگدا ہے موت دی تویز حرکت کیتی قاسم کھولا میں کوئی تیری دی قسم ہے تویز نہیں او خون دے نا لکھا ہویا وڈے بھرا دا چھوٹے بھرا دے نویں خط ہی ایندیاں ترائے سترہ لکھی ہوئیں یہ میں پڑھساں اس تو بعد وقت جتنے وین آ گئے وین پڑھ چھوڑے سن قاسم دی دید پئیے اگے روندا ودہا پیو دا خط پڑھے تسلا تھی گئے سن چاچے دے کول آ کھڑے ہن اگر مزاج بن گیا ہونی تے میں صاحب دا پہلا لفظ دیونا چاہنا چاچے دے کول اے یاد رکھیں حسین اکبر دی لاش تے بیٹھے چاچے دے کول آ گیا تے پہلے اجازت منگدا رہیاں نہیں وی دتی ہن دیونی پوسیا حسین آدھے ماں کل وڈی سفارش کنے خط ودا کیا دے تیرے وڈے بھرا دا خط حسین تمیاں ٹیک کے اکبر دی لاش تو اٹھے قاسم دو دے کیا دے ہک میں کل ابالے ہو تواڈیاں لاشاں میں چیسا تے میری لاش جیندا سینہ روح دے بے شک ماں تو بنا حوصلہ والا کو تا میں جیسا میں کو کون جیسی کوئی تا میڈا ہوئے جیڑا میری لاشی میری بہن دے خیمت پچھا وات فرمینن ہون میں کو خط دے میرا دی تحریر اتن تے رکھی اس بابا مروں پڑھدا پہلے اکھی تے پھر اس وقت مدینے دا منہ کر کے آ دے شکر ہن ملی اے ای تحریر وکھی تے نلا وہا تدید اومل دی مک گئی اے جڑے ویلے دا اکبر کو کلا چاہ وقت سترہ پڑھیے اے اجازت دی میں لکھا ہوئے پڑھا ترائے سترہ پہلی ستر تے لکھا ہوئے حسین تھوڑا تھوڑا آواز دے نام میں توڑے دامیں عرب دے وڈے وڈے امیر اپنا گھر چھوڑ کے مدینے صرف اے دے کھڑانے آئین حسن کتنا امیر ہے میں دی امیری تک کہیں لٹھی نہیں زمانے کو امیری ہوں لے لکھاں آج نہ قاسم کو پرنا ہوں میری یہ حسرت تو پوری کریں میرے بچڑے کو بنرا بناویں کوئی ہے جڑا ہی لفظ تے ہے کرے کے لکھوئے میرے بچڑے کو بنرا بناویں بریکٹ دے کے چھوٹے لفظاں وچ لکھویا ہا بھاویں کچھ گھنٹاں دے کیوں ہو چھالا ماشاءاللہ جاؤ مدینے تو منہ کر کے آ دے آ دیکھ بچڑا سیرے پاتی کھڑے دوجی سطر تے لکھو ہے اکبر دی جاگیر وچ قبر دی جھاڑنے میں میں نہ پہلے عشرے وچ منت کیتی ہے نہ وعدہ کرے سن بہرحال دی گزر دے ویندے نہیں اگر ہن تک کہیں دے ویلے وی اکھاں کو وضو نہ کرا سکا نا این دے کول اوکھا لفظ میری ذاکر وچ کوئی نہیں اگر ہن این لفظ کو تے کیتا دل چ درد گھن کے ویسن دوجی سطر دے لکھا ہوئے اکبر دی جاگیر وچ قبر دی جھاڑے میں سید ہو کے حکم پیا لینا ایک دفعہ دیکھ میرے پاسے کرنا میں اشارہ ہے اگو جتنی سہن دی عطا اتنی تے کو خیرات مل سی تریجی اے جیاں سطر رہی حسین نے صابر منہ دا ماتم کیتے لکھا ہوا میرا غریب ویر تیرے اکبر دی جاگیر وچ جھا گھٹ ہوئے وقت تو مونجا نہ تھی میں میرا بچڑا کٹھا تھی ایسا حسن آدھائی کو اتنی جھا دے میں ماں ہی کا گنڈڑی رکھ کے شام حوصلہ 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 میں تو چاہنا ہے ہم تو بنری کو لا لا میں یار
بوٹھڑی ماں کو نا لاویا مدینے وال ونیا کوئی تو میڈی بچ پویا ایڈیاں وڈیا سفارشاں ون ماں کو آگ تک تیار کرے گھوڑے تے سوار میں آپ کروں بارہ منٹ باقی بچ گئے میں نہیں سنے نا ماں دے خیمہ چاہے اما اجازت مل گئی ہے حوصلہ دے کربلا دی ماں دا پتلا تے موت دی اجازت مل گئی ہے ماں دی میں تو کیوں ہے اکبر تو کیوں نہیں گیا اما چاچے حکم نال بیٹھ بیبی آدھی ہے جے تک بھیجائے میں کماں سدیں دے تو نے سمجھا امام ترا سمجھ گئی چاچے ای واسطے بھیجائے میں کڈاس بنری کول حکمار بخشوائی اکی تے آدرا کیا دے کیویں بخشاواں میں کوئی شرم دیے میں شرم والے لوگاں وچ بھی اپڑا اما اوندے ہتھاں تے مہندی لگی ہوئی ہے ماں دی اجازت کیویں گرنا پتر دا منہ چوم کے آ دیا گھبراندا کیوں ہے سخی پیو دی دھی ہے اجازت گھننے میں پتر کو نار لائش یہ 1400 سال ہونا لین کربلا کو یہ ہون تک یہ دیاں صدیاں بعد جڑا مجلس ہی چاند ہے مٹی تے باندھ ہے مٹی تے بہ کے تو دکھ سن دے میں تیرے کول پوچھدا جہاں اکبر جیاں بھرا مر گیا وہ تخت بیٹھی ہو سی اکبر دی لاش تے وال کھول کے آدھی بیٹھی آئی تیرے بچڑے ہونا میں چاک کھلا ادھی تیری شادی ہوئے سونی مکانے آمری سائن نگو کنا دتلے بی بی آدھی قاسم رکوان اتھائی رکوان تیرے حتان تے مہندی ہے ہوتا جوان بھرا پہلے مہندیاں ہوتا بھرا دی مکانے دیا وین وطین وط لگا ہوئے سامنے نام ہے ہوتی کڑ پہ چوکھنے قاسم رک گئے ماں خیمہ دے اندر رہی دوے بھائی حسین دی دھی تے گل چ پاتیاں نے سادیا دکھیا تھوڑے اکبر دے وڈے ارمان حسین دی دھی قدماں تے ہاتھ رکھیا دی چاچی تو دسا اونا بھیڑی دا جیون تا کوڑے جیڑی بہن دا اکبر دیاں بھرا مرن قاسم دی ماں چادر نال ہنجو پونی میری دی منے دیاں وڈا نقصان ہوئے جگ تو سونے وستے آوے یک دم اجڑ گئے بھاویں اجڑ گئی اے تو حسین نے سخی دی دی ایک گال دا جواب دے چاچی حکم کر آدھی میری دی اجڑے ویلے تے تیرے تے کوئی سوال ہی سوال کرے خالی تن ولے سے سارا دورے دا کڑا دیا کدا خالی نہ ولے سا بی بی آدھی میں دو دیکھ میں پن رہی بیٹھی شریفہ کو گردہ گھنا دیئے میں سوال کرنا ہی ہوں چاچی سوال نہ آکھ
میرا بابے تکما سنند حکم کر کیا منگی بیبی آدیا میں دی مرے دی ایک دفعہ کانڈ پچھو دیکھ جتنے دھیاں لے بیٹھے ہو حسین دی دھی دٹھے بارے سروندا کھڑا ہے قدمہ تے ہاتھ رکھ کے آدیا ایدے کول پوچھ دے لوٹی میں آئے کیوں روندا ہے میری نوکری چ کمی نہ ہو سی لگی حسین دی ہاتھ کو قابو کیتا ہن رون دی نہیں ماتم دی دعوت پی دینا چاچی اپنی لوہ منوئی میں بس ختم ختم انتظار مکم کلے نہیں رہوں گے چوہے کو نار لا کے شام علی آئی ہوندی ہے زیادہ دیر او کو نام بلیندا اج جنازہ سمجھوتا ہونے اندہاج ہوئی ہو کچھ میں قریب گھنا نا اجازت مل گئی ہے چھوٹا جو حسین چا کے سوار کی پیر کا بچنے ناندے شہادت پڑسا منت کہیں دی نکرے سے ہر چہرے تے میری نگاہے بیٹھے روائے ایویں تو بعد گڈڑی گھنا سن گٹھڑی آمنی ہیں تو سمیں رو دیکھ سو کربلا دے جتنے بھی شہید کوئی گھوڑے دی نہیں تو ہین لتھ کوئی ہین لتھ میں آکے کوئی سجے لتھا ہے کوئی کھبے لتھا ہے ہاتھ سار دے راک چھوڑے اللہ ہم دی قسم ہے ہی کو کاسے میں جڑا ہاتھ ہی پاسے لتھا ہے ہاتھ ہی پاسے لتھا ہے باہم سجے کھبے لتھا ہے ہوتے گھوڑے بھجا مر لگ سنگا دے تلے وین ہے یتیم نوار او یتیم سمجھ کے ماتم کریں درے جنازے عدت کو واسطہ اکبر علی اصغر دا کھڑی آئی سجے کبے دے کیا دیا کلا
کا ود گیا ہے آواز ختم مکان اپنا ہیں برداشت کرے سو ہاتھ جاؤ ہاتھ جاؤ تیرے واسطے دعا منگ ہاتھ جاؤ دعا منگی کر پوتر اجڑے کہ دیا نہ اجڑ حسین آدھے میری دھی کو گھن مکان دی وارس مکان تھلے پتھر دا دل کن کر فضا دیا میں سدڑ گئی تو خیمہ تو ہاتھ ودی مرے بھی آدھی بابا پیا سنے گئی آدھی اماں بابا کو آنکھو لگا منی میں وارس دی لاش دوال کھلے دیا ڈٹھس سمجھس تلاش ہو سی جنا
سٹیج پر تشریف